फिर 115। ਸਾਡਾ ਪਸ਼ੂ ਕਿੰਨਾ ਕੱਢੀ ਹੈ ਉਹ ਭਾਜੀ ਕੋਲ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਆਈ ਸਾਹਿਬ Thank you.
ਦੇਤੀ Thank you.
جی سر بسم اللہ بانے کالا قابل عزت قابل احترام جناب چودھری سردار خان صاحب تشریف لے جی جی اینڈ ویلکم کہنے ہیں جناب چودھری طالب اکبر صاحب چودھری پرویز اکبر صاحب صاحبزادے بابا جی دے پوترے جناب دی طرفوں 1000 روپیہ ملک صاحب وصول کر سو جی جاب تو سامنے مدینہ بے ملک محمد حسین امان گجر کوٹلا ضلع گجرات لدی انہاں دی جاب نے 10 منٹاں 188 پھیرے بارے پنجالی بنن دی نابے چوہدری نذیر احمد مرحوم چمٹ آئے مجٹا انہاں دے صاحب زادے انہاں تو بعد چوہدری نویسر صاحب کندریلا چوہدری شمع گجر جان شریف